پنجون. نه وارث نه ولهو، سڱ نه سياڪو، تو پڃاڻان سپرينء آيم اولاڪو، پانڌيا پاران ڀو ڏجان ڍاٽيء ڍول کي. هي مومل جيڪو آهي سو ڪنهن پانڌيء سان پئي ذڪر ڪري ته انهيء کي منهنجي ڍاٽيء کي، منهنجي سوڍي کي هي منهنجو نياپو ڏجئين. نه وارث نه ولهو، نه ڪو منهنجو ڪو وارث آهي، نه ڪو منهنجو ولهو مڙس، سڱ نه سياڪو، نه ڪو ڪو هتي منهنجو ڪو مٽ مائٽ ڪو سڱيتو، هتي منهنجو ڪجهه ڪونهي. تو پڃاڻان سپرين، آيم اولاڪو. محبوب تنهنجي وڃڻ کان پوء مون وٽ ڪير ڪو آئون رولڙن ۾ پئجي وڃان، اولاڪن ۾ پئجي وڃان، فڪرن ۾ پئجي وڃان. پانڌيا پانڌيا پاران ڀو، ڏجان ڍاٽيء ڍول کي. اي پانڌي، هي پاران ڀو، هي منهنجو نياپو، ڏجان ڍاٽيء ڍول کي. اهو ڍٽ جو ڍول جيڪو منهنجو آهي، معنيٰ سوڍي کي هي منهنجو نياپو ڏجان. ڏجان ڍاٽيء ڍول کي، سنيهو ساري، مون کي ڦٽ فراق جو، مينڌرا ماري. اچي نه واري ڪر هو ڪميڻيء تي. ڏجان ڍاٽيء ڍول کي سنيهو ساري، هيء منهنجو نياپو ساري سنڀالي ڍاٽيء ڍول کي ڏجئين، مون کي ڦٽ فراق جو مينڌرا ماري. اي مينڌرا مون کي تنهنجي جدائيء جو ڦٽ زخم جو ڪا ماري پيو. اچي نه واري ڪر هو ڪميڻيء تي. هن نڌڻڪيء تي پنهنجو نه هوندو اٺ کي ورائي اچي ڪر هو ڪميڻيء تي. سوڍا وار سڄاڻ، ڪوهه ڪريان ڪاڪ کي تن توهين ڏي تاڻ. لاهي غير گمان، اڱڻ آء اڪنڊيين. ڪرهو ڪميڻيء تي، سوڍا وار سڄاڻ، اي سوڍا، اي سڄاڻ، داناء، ڪرهو ڪميڻيء تي وار، پنهنجو اٺ کي ورائي اچ هيڏانهن. ڪوڪ، ڪوهه ڪريان ڪاڪ کي، تن توهين ڏي تاڻ. منهنجي تن جي، منهنجي دل جي سڄي توڏي تاڻ آهي، اهو انهيء توڏي پئي وانجهائي، آئون ڪاڪ کي ڇا ڪريان؟ لاهي غير گمان، اڱڻ آء اڪنڊيين. پنهنجا جيڪي غير گمان، شڪ جيڪي تو جيڪي اچي پيا آهن دل ۾، اهي سڀ ختم ڪري، هن اڪنڊيء، هن سڪنديء جي اڱڻ تي تون اچ. اڱڻ آء اڪنڊيين، پرچي پيارا، پلڪ پراهون نه سهين، جيء جا جيارا، نينهان نظارا، سڃ ته مان سور لهي. اڱڻ آء اڪنڊيين، هن عاشقن جي اڱڻ تي اچ، پرچي پيارا، محبوب راضي ٿي پرچي اچ، پلڪ پراهون نه سهين، آئون هڪڙي پلڪ ۽ گهڙيء لاء به توکي پراهون نٿي برداشت ڪريان، جيء جا جيارا، تون منهنجي جيء جو جياريندڙ آهين. نينهان نظارا، نينهان نظارا، نينهن سان ڪا عشق مان ڪا نگاهه وجهه، ڪو نظارو وجهه مون تي، ڪو تير هڻ ڪو عشق جو، سڃ ملاء هڻ ته مان سور لهي ته منهنجو سور لهي وڃي. سڃ ته مان سور لهي، اکيون ڀري ٻاجهه، راڻي جيئن ريهاڻ کي ويٺي وجهان واجهه. سوڍا لهي ساجهه، پس توشڪون تڪيان. سڃ ته مان سور لهي، اهو مون کي تون نظر جو، نگاهه جو، تير هڻ ته منهنجو سور لهي، اکيون ڀري ٻاجهه، ٻاجهه واريون، معنيٰ رحم واريون اکيون کڻي، راڻي جيئن ريهاڻ کي ويٺي وجهان واجهه. آئون راڻي جي جيڪا ريهاڻ ان سان جيڪي ڪچهريون ڪيون، انهن کي ويٺي واجهايان پئي انهن کي. سوڍا لهي ساجهه، اي سوڍا تون لهي ساجهه ڪو وجهه وٺي ڪو موقعو وٺي، پس توشڪون تڪيا اچي ڏس تنهنجي توشڪون بادشاهي تڪيا اهي وڇاڻا اچي ڏس. سيئي توشڪون تڪيا سيئي وڇاڻا، پسيو پر پچي پسيو پر پچي هيون حبيبن هاڻا. هڪ ڏونگها ڏاڏاڻا، ٻيو موٽيو تان مينڌرو. سي ئي توشڪون تڪيا، سي ئي وڇاڻا، اهي توشڪون بادشاهي، تڪيا ويهاڻا، سي ئي وڇاڻا، ساڳيا بسترا اهي سڀ پيا آهن. پسيو پر پچي هيون. هيء ٻڌائي پئي ته اها پر ويران پٽ، پٽ، پر معنيٰ پٽ يا پنڌ، ته اهو ڏسيو ويران پچي هيون منهنجي دل پچي پئي حبيبن هاڻا اي حبيبن هاڻا جو محبوب هن هتي ستا آهن محبوب هتي پنهنجو ويٺا آهن ته اهي شيون ڏسي منهنجو هيون پچي پيو هڪ ڏونگها ڏاڏاڻا هڪڙو ته منهنجا ڏاڏاڻا جيڪي مائٽ جيڪي آهن اهي ڏونگها پيا ڏين طعنا پيا هڻن ٻيو موٽيو تان مينڌرو ٻيو مينڌرو سوڍو به ڪونه موٽيو ڪري موٽ مينڌرو جي لوڊوڻيا لال. گهر مڙوئي گهوريان هوند پنهنجو حال. راڻي ڌاران راڄ ۾ مون نه گهرجي مال. سوڍي کي سوال ڪريان ٿي قرب جو. چئي ٿو ڪري موٽ مينڌرو جيڏو ڊوڻيان لال. جيڪڏهن هي لال هي موٽ ڪري مينڌرو هن لوڊوڻي تي اچي موٽي اچي. گهر مڙوئي گهوريان هوند پنهنجو حال. ته هي منهنجو گهر جيڪو به مال ملڪيت آهي، جيڪي به آهي، پنهنجو حال، منهنجي هستي، وجود جيڪو آهي، اهو به آئون قربان ڪري ڇڏيان. راڻي ڌاران راڄ ۾، مون نه گهرجي مال. مون کي راڻي کان سواء هن راڄ ۾، هن ملڪ ۾ ڪو مال متاع نه کپي. سوڍي کي سوال ڪريان ٿي قرب جو، سوڍي کي بس منهنجي پيار جو سوال آهي ته انهي سان ان جي راء آهي انهي سان. سوڍا سور سڪايون، اکيون آب نه ڪن، راڻي جي رهاڻ کي وڏوڻيون وتن، سي ڪيئن مينڌرا مچن، جي تو سوڍا سوريء چاڙهيون. سوڍا سوڍا سور سڪايون، اي سوڍا تنهنجي سور ۽ عشق جي درد جيڪو آهي سو ڪنبائي ڇڏيو آهي، اکيون آب نه ڪن، هي اکيون جيڪي هاڻ ۾ اها به سڪت ناهي، اهو اندران ڪو رت به سڪي ويو اٿن، پاڻي سڪي ويو اٿن، هاڻ پاڻي به نٿو اکين مان وهي. راڻي جي رهاڻ کي وڏوڻيون وتن، راڻي جي رهاڻ کي، انهيء راڻي سان جيڪا انهن جي ڪچهري آهي، انهيء جي لاء اداس ويٺيون آهن، سي ڪيئن مينڌرا مچن، جي تو سوڍا سوريء چاڙهيون، اي ڪيئن مينڌرا خوش گذارينديون، مچنديون، جي تو سوڍا سوريء چاڙهيون، جن کي تو عشق جي سوريء ۾ چاڙهي ٽنگي ڇڏيو آهي. سوڍا تنهنجي سور، اندر آڳيون لايون، راڻا رهاڻين جا، مارينيون مذڪور، طعنا ڏينيون تور، آء ته پرين پرچون پاڻ ۾. سوڍا تنهنجي سور، اندر آڳيون لايون، سوڍا تنهنجي عشق جي سور، منهنجي اندر ۾ باهه باهيون لڳائي ڇڏيون آهن. راڻا رهاڻين جا، مارينيون مذڪور، اي راڻا توسان جيڪي رهاڻيون ٿيل آهن، انهن جو ذڪر، انهن جي يادگيري مون کي ماري پئي. طعنا ڏينيون تور، منهنجو تور جيڪو منهنجو هڪ جهڙيون مون کي طعنا پيون ڏين. آء ته پرين پرچون پاڻ ۾، اچ ته محبوب پاڻ ۾ پرچي وڃون، راضي ٿي وڃون. رس م رسڻ گهوريو، پرچم وانء پري، وڌم ڦٽ فراق جو، جهت جي ذري. لالڻ جي لطيف چئي، سونهائي سري، آيس تو گري، ته سوڍا سکياڻي ٿيان. رس م رسڻ گهوريو، رس نه، ڪاوڙ نه ڪر، رسڻ گهوريو، اهو رسڻ هڻ گهوري ڇڏ، هڻ کڏ ۾. پرچ م وانء پري، راضي ٿي پري م وڃ. وڌم ڦٽ فراق جو، جيت جي ذري. اهو جيت جي عشق جي ڪا پيار جي ڪا ذري هئي، انهيء هينئر مون کي فراق جو، جدائيء جو ڦٽ ڏئي ڇڏيو آهي. لالڻ جي لطيف چئي، سونهائي سري. انهيء لالڻ جي لطيف چئي ته رڳو انهيء سري محبت جيڪا ٿوري سونهائي ٿوري ان سان لالڻ سان واقفيت ڪرائي. آيس تو ڪري ته سوڍا سکياڻي ٿيان. اي سوڍا تو وٽ انهيء لاء ئي آئي آهيان ته جيئن وري ڪجهه سکي ٿيان. رس م رسڻ گهوريو، راڻا ڇڏ رياء، ميٺ مدايون موٽ تون، ڪري نرت نياء. لالڻ جو لطيف چئي، ڪونهي سونهن سياء. اوگڻ ڍڪي آء، ته سوڍا سکياڻي ٿيان. رس م رسڻ گهوريو، رسڻ کي ڇڏ، رسڻ رس نه ڪاوڙ نه ڪر. راڻا ڇڏ رياء، اها راڻا اها بي انصافي آهي، اها تون ڇڏ. ميٽ مدايون موٽ تون، منهنجون مدايون انهن کي ڏوهن کي درگذر ڪري موٽ تون، ڪري نرت نياء، پيار جو نرت جو نياء ڪو عدل ڪو حق جو فيصلو ڪر، معنيٰ موٽي اچ، اي مداين منهنجن کي ختم ڪر. لالڻ جو لطيف چئي، ڪونهي سونهن سياء. لالڻ جو لطيف چئي، محبوب جو سوڍي جهڙو ڪونهي سونهن سياء، ان جي سونهن جو ڪو سياء ڪونهي جو ثاني آهي ئي ڪونهي. اوگڻ ڍڪي آء ته سوڍا سکياڻي ٿيان. اي اوگڻ منهنجا عيب کڻي ڍڪي انهن کي ختم ڪري تون اچ ته سوڍا سکياڻي ٿيان. رس م رسڻ گهوريو، ڇڏ راڻا ريڏائي. رس م رسڻ گهوريو، راڻا ريڏائي ڇڏ، ارڏائي ڇڏ يا ڏنگائي ڇڏ. لپيٽج لطيف چئي، ڪامل ڪچائي. جيڪي منهنجون ڪچايون آهن، انهن کي تون لپيٽي ڇڏ، انهن کي تون ڍڪي ڇڏ. منهنجي ميٺ مينڌرا، عاقل اڳلائي. منهنجي مينڌرا يا عاقل ۽ تون سمجهو ماڻهو آهين، اڳلائي منهنجو گناهه، اوگڻ انهن کي ميٽي ڇڏ. ڪر معافي مدائي، منهنجي مدائي، منهنجي بڇڙائي کي معاف ڪر، ته سوڍا سکياڻي ٿيان. رس م رسڻ گهوريو، اٺ اوراهون آڻ، ليڙي کي لطيف چئي، تنگ سوارو تاڻ، شرمينديون سڀيئي پرين، پٺيء لاهي پاڻ، اچي مشڪ ماڻ، ته سوڍا سکياڻي ٿيان. رس م رسڻ گهوريو، اٺ اوراهون آڻ، رس م رسڻ کي ڇڏ، اٺ اوراهون آڻ، اٺ کي ويجهو آڻ هيڏانهن منهنجي پاسي وٺي اچ، ليڙي کي لطيف چئي، تنگ سوارو تاڻ، انهي ليڙي کي، انهي اٺ کي لطيف ٿو چئي، تنگ سنوارو تاڻ. تنگ جيڪو پلاڻ ٻڌڻ لاء ان کي پٽو ٻڌندا آهن، چئي ٿو ان کي سنوارو جلدي تاڻ معنيٰ ڇڪي ائين ٻڌينس. شرمينديون سڀيئي پرين، پٺيء لاهي پاڻ. اي منهنجون جيڪي به شرمينديون آهن، اهي سڀيئي گهڻن ئي قسمن جون مون ۾ آهن ڪوتاهيون، انهن سڀني کي پٺيء لاهي پوئتي پٺيء پويان ڇڏي پاڻ تون پاڻ پنهنجي مهرباني ڪر، انهن سڀني شين کي پٺيء لاهي. اچي اچي مشڪ ماڻ ته سوڍا سکياڻي ٿيان. اچي ڪاڪ جي خوشبو وٺ مشڪ اتي جي ماڻ ته سوڍا سکياڻي ٿيان. رس م رسڻ گهوريو اٺ اوراهون ڪر، ڀري ڪاڪ قرب جي ڀري ڪاڪ قرب سين تنهنجي اچ ڀري ڪاڪ قرب سين تنهنجي اچڻ ساڻ اپر لله لڳ لطيف چئي ڪج ولهيء تي ور پرچ پرين ڪنهن پر ته سوڍا سکياڻي ٿيان. رسم رسڻ گهوريو اٺ اورائون ڪر انهي اٺ کي جيڪو آهي سو هيڏانهن ويجهو ڪر ڀري ڀري ڪاڪ قرب سين تنهنجي اچڻ ساڻ اپر تون آيو آهين تنهنجي اچڻ سان هيء ڪاڪ جيڪا آهي سا محبت سان ڀرجي وئي آهي اپر تمام گهڻي محبت سان ڀرجي وئي آهي. لله لڳ لطيف چئي ڪج وليء تي ور لطيف سائين ٿو چئي ته لله ڪارڻ الله جي واسطي هن وليء تي هن لاوارث تي ڪا ور تي ور ڪر مهرباني ڪر پرچ پرين ڪنهن پر ڪنهن به طريقي سان محبوب پرچ ته سوڍا سکياڻي ٿيان رس مرسڻ گهوريو اٺ اوراهون چور انهي اٺ کي اوري چور سيرين سيڏان توريء ڪاڪ ڪڙي ٿي ساڻ سرکنڊ سور توکان سواء هي ڪاڪ جيڪا سا منهنجي لاء ڪڙي زهر ٿي وئي آهي. ساڻ سرکنڊ سور ۽ اچي هن ٻيا سرکنڊ ۽ صندل جا اچي واس هتان وٺ. اچي چندن چوڙ، اچي چندن جو چندن چوڙ واپراء ته سوڍا سکياڻي ٿيان، ته سوڍا سکياڻي ٿيان. اڄ نه ڳالهائون هون ڏيهاڙي نجهري، پسو پهه پيون آتڻ سڃون ان ري. اڄ نه ڳالهائون، اڄ انهن جو ڳالهڻ ڪونه جو ڪو ذڪر ئي ڪونه ٿو ٻڌجي، هون ڏهاڙي نجهري، هونء ته روزانه هن منهنجي غريب خاني جي نجهري ۾ ڀونگي ۾ ويٺا هوندا ها، پسو پهه پين، الائي ڏسو ڪهڙو ڪو انهن کي خيال پيو، آتڻ سڃون ان ري، بس هو ويا هلي نه هاڻ انهن کان سواء هي آتڻ، هي نجهرو منهنجو جيڪو آهي سو سڃون پيو، سڃون لڳو پيو آهي. اڄ نه پسان سي آتم آتڻ ڪتم جن سين، هاڻي تني کي ڪنڌيء ڪاڪ نهاريائين. موت ڏي هن ته اڄ نه پسان سي، اڄ انهن کي آئون ڪونه ٿي ڏسان. آتڻ ڪتم جن سين، جن سان يعني آتڻ تي ويهي آئون پنهنجو ڪتڻ جو ڪم ڪندي هيس. هاڻي تني کي ڪنڌيء ڪاڪ نهاريان، هاڻ انهن کي جيڪو آهي سو ڪنڌيء جي ڪاڪ تي، ڪاڪ جي ڪنڌيء تي پئي نهاريان، معنيٰ هاڻي اهي هن دنيا مان گذاري ويا آهن. مومل ويٺي مومل ويٺي مينڌرو سدائين ساري. ونيون واس ورنيون چانگي کي چاري، جڏهن تڏهن سپرين ايندو هوم اوتاري. سوڍي سين ساري ڳالهيون ڪنديس ڳجهيون. مومل ويٺي مينڌرو سدائين ساري، هاڻي ويچاري مومل مينڌري کي سدائين پئي ساري ياد ڪري. ونيون واس ورنيون چانگي کي چاري، انهي اٺ کي واس واريون خوشبو واريون وڏيون پئي چاري. جڏهن تڏهن سپرين ايندو هوم اوتاري. جنهن به وقت، جڏهن تڏهن سپرين منهنجي اوتاري تي آستاني تي ايندو هو. هاڻي جڏهن به آيو، جڏهن تڏهن سپرين ايندو هوم اوتاري، جڏهن به منهنجي اوتاري تي محبوب ايندو، سوڍي سين ساري ڳالهيون ڪندس ڳجهيون. آئون پنهنجون جيڪي به ڳالهيون آهن، ڳجهيون آهن، اهي آئون سوڍي سان تفصيل سان ڪنديس. وائي، ڪي جو ڪاڪي تڙا، چانگي چرئو چکيو. هن چانگي هن اٺ جيڪو آهي سو انهي ڪاڪ جي تڙا تان جيڪي ڪو ڪجهه آهي جيڪو هن کاڌو آهي. ڪرهي ڪاڻي ٿيون رتيون، ناهي ناگيلا. تڏهن ڪرهي جون جيڪي ڪاڻي ٿيون جيڪي آهن، ان جون جيڪي ڳانيون هن کي ڳچيء ۾ پيون، اهي به لال ٿي ويون آهن. ناهي ناگيلا، هي نمي هن ناگيلا هڪڙو وڻ جو آهي قسم آهي، جنهن جو کاڌو هن کاڌو آهي. وڳ واسيائين پنهنجو سڀو ئي سرهايان. هن جو جيڪو ٻيو وڳ هو، انهيء کي به هن جيڪو آهي سو پنهنجي خوشبوء سان واسي ڇڏيو آهي. ڪرهو سرهو ڏيهه ۾، نه تنهن ڊپ نه ڊاء. هي ڪرهو جيڪو آهي سو پنهنجي ڏيهه ۾ پنهنجي وطن ۾ سرهو آهي، خوش آهي. نه تنهن ڊپ نه ڊاء، هن کي ڪنهن قسم جو ڊپ ڊاء ڪونهي. پاهه پرائي آيو لالي لڊوڻيان. انهي لڊوڻيان مان جيڪو آهي سو هي لالاڻ جيڪا آهي، ان جو پاهه، ان جو رنگ پرائي آيو آهي. اهو رنگ هن کي چڙهي ويو آهي اتي جو. تون ڍاٽي، تون ڍٽ ڌڻي، تون راڻو، تون راء. تون ڍاٽي ائين، ڍٽ جو رهاڪو، تون ڍٽ ڌڻي، تون ڍٽ جو ڌڻي ائين، مالڪ ائين، تون راڻو ائين، تون راء ائين، تون بادشاهه ائين. مومل محتاجيون ڪري عاجزيون اڳيان، مومل هن جي اڳيان پنهنجون محتاجيون، آزيون، نيزاريون، عاجزيون پئي ڪري. والله اعلم. مهرباني.